سبحان اللہ تسا حق ادا کر چھوڑے قدمہ تے جھن پہ یاد یہ بی بی ایدہ ودہ احسان کی تے میں کولا دلنا تے دا سجڑا سار سام تے سوارے تے دا کیا لگ دے بی بی آد یہ کیا دا سوائے میں اجڑی دا بابا ہے جڑا رات کھڑا روندہ ہے میں دا بھرائے آدھئے پردہ دارج کوئی میں دی ماں ہے کوئی میں دی پھوپی ہے کوئی میں دی چاچی ہے سبحان اللہ میں ہزار دفعہ کہا دیئے بی بی اللہ دینا تیدا سے جڑی بی بی دھوپ تے وکری رون دی بیٹھئے تیری کیا لگ دیئے بی بی آدھئے یہ تا میں دی سکی ماں ہے آدھئے میرے نال تر دی جول مہین دے نال کوئی گل کریں دیا اسرار دی ماں دیکھو لائی آدھئے بی بی تیری دی میں جو تے بہت احسان کیتا ہے میں شام دی ورز دیا میرے دی میں کوئی کم لا بی بی آدھئے جے تو شام دی ورز دیئے وقت غریب آلا قبرستان جان دی آدھئے بی بی میں شام دی ورز دیا میں گول کن سا بی بی آدھئے کچھ عرصے بعد سا وطن والو ایسو میری دی تھائی شام ٹیک پوزی آدھئے جدہ گرمی ودے پانی بھار کے اندھی کبارتے لگی ولے بھلا ہوئے جڑا ماتم پیا کریں دے سی میں ہزار دفعہ خسونی بادت کریں دے بیٹھے وے یا گل پیوں دیا عیسائی واپر جھوپڑیا چاوے دیکھے تا دھی موجود کن آئی دھی دینا دیا کلمار یہ سڑپ کے اٹھ کریے کلمار کے آدھیے بابا تیری ملت کریں دیا ہی پاسے نامے عیسائی آدھے میری دھی تیری آکھانال کوئے نہیں توں تھائی رکھتے میں پیانا دوڑ کے پیو دے قریب آئیے دامن آپ کے وقت جھوپڑی اچھین آئیے عیسائی حیران ہو کے آدھے میری دیتے کو اکھا کہیں دیتی آئین آدھے بابا اے گال بات اچھنے سے سا پہلے توں ڈاس تو مدینہ آلے محمد کو جان دے آدھے جان دا جدہ مبالے دے میدان چایا اندھے حتن تے اندھا چھوٹا پترہ جنہنا نام حسین آدھئے بابا جیڑا اتھا محمد اتھا تے آنوں نے دے دی چھوڑ دے آدھئے بابا اندھا باگ جڑ گے سونی عبادت ہو گئی بس ماتم علوین سنوے نا رب دی قسم جدہ عیسائی کو پتہ لگے جو میں دی دھی کو اکھا حسین لیتی ہے تلیاں تے کیوں ٹھن لگے دی آدھئے بابا کن میں نے آدھے میں نا حسین دا شکریہ آدھا کرے نا آدھئے بابا جے ضرور میں نے وقت جھکا تھی میں کو اکھا تے پتی بدھانے عیسائی آدھے اکھا تے پتی کیوں بدھینی ہے تڑپ کے آدھئے بابا تے کو کیا دس جیری بابے تو شرما دی ہے او بچ بازار دے آگئی ہے سلوات پڑھئے آپ جناب ذاکر اہل بیت آغا تصیر عباس صاحب خطاب فرمائیں گے اور ان کے بعد ذاکر اہل بیت عدنان لیاقت علامہ منور غدیری